عزو سلام تناطقبلو فنو ويرتيفا بمكتال شوكو بتغركم تعزتنا كمي تعلم لو محمد عصوتو شدي شمازيا فركم عالتن فرقان سدالو هاجراون زيناتات حيزلكم قريبا لغم نمكتالكم بغبر زعدم صاتكم تصنح ميكائيل حدقو فالماقم بكنت وتاتو افلم لعلواي لو خير ترامز تفلالو منسترات قبسي عب مدنفع شركنتاو متحقاز تزراريبو أب ألوبو تدوكينو زركب الزحول مخزن أب معقاب حرشاوي في الرياض العلا سواتو يقبرالو تمهارو أبيت تمرتي سنكينة وينا نقفان حقازن أب تاريخاوي قنبار نقفا عدتا كايدو أب زيناتاتو وطاي سراوتي رام بغيه بحري وشمت فارسن بحر عمان زكا نقداوي من قصقصات دو كم زبلو أتنكغو بريطانيا كساب موداتا كلتشن 26 بتقلالا 120 شح سبال بو نفرتين ابي يوكرين كمتل خافليتا منغستي أستراليا نباجت مكلخال هاغرو ناب 300 تاويت كاب جاملا هاغراو اوتوت كب كم زبلو افليتو زرزر زينا بحلافي قطوبا قديات قرفات وحاقوس قبر هيوتن منيستر نقدن اندسترين آتو نسر الدين صالحين زغومة لعلواي اللوغ منقسي إيرترا أب ريبابليك قبسي زغور زولو ركبات بمقتصالت مال عصوت وحامشي ميازيا مس منيستر مقوعزيا ليتنال جنرال كامل آل وزير منيستر إلكتريك سيتن تحدات ساعتن محمود عسمت منيستر حرشان مريتن على فاروق كمون آكارتي بعل مزمد هانيتن استفالا كوباناتاتن أب معزاز شركنة ومتحقاز زاتيوم أبتي ركب أب مونغو كلتين هاجرات ككاد بزعبا زخل مقوعزيا بحري موحاس قرب أغلقلوت إلكتريك سيتن تمكروت حداس ساعتن عم مداي مخعوباتن ممسرحان حرشا ومهرتي كقبر بزعبا زكال متحقاز كمو نقداوي زندناتان معزاز بصفحتن عنقوتن تزاتيوم لعلواي لوغ إيرترا أقدمون بعصوت 4 ميازيا مس منيستر إندستري خالد هاشم بعصوتو سلسة مازيا دوما مس منيستر قديات وصاي دكتور بدر عبد العطن منيستر وفرن ناي وصاي نقدن دكتور محمد فريد صالحن أب مدنفع قطباو زندناتات مزتايو ذكريون بزي كازي مس حلفتي في الرياض قبسي زلالن سدد زتبابعن تكال نقداو أقولقلوت أب وشت قبسن وصاهن عبيت حرشاوي إندستراون لمعاتاو نتفتات زي السلاسل منقستاوي تكال بعال مزي مصاي قبسي كمون أم حضرتي ماكلاي بانكن هاجراو بانكن قبسي ببتصلاتو أبز قبرو ميت أبناي حبر مرداتا تبتصح لهم نابد كالزينا بتنسقرم أب ألوبون وزوبا هايكوتا تركينو زركب زحل مخزن أب حرشاتات كوربريشن زراتن طريتن قاشواركا نزفر حرشاو مهرتي أب معقاب العلا سواتو يقبر كم زولو تقاليتهم أكايد سراحة تكالي مهندس صالح حمد نيرين أبزها بحابريتا زحول مخزن ألبو أكال نايتي أبزوبا غاشباركا زت مسرة أغرو إندسترياوي تكالات كوينو أب حرشاوي كوربوريشن زراتن تريتن نزفري حرشاو مهرتي بفلاي دما أفابريكاتات باناتو من أفهم بولون زت مسرح سالسا بمعقاب وحوس قرب كم زقبر رديوم اتي تكالي كل تشحتون زقمت حرشاو فريات ناي معقاب عغمي كم زلوون كساب تحتي آلو تا 25 ديجري سنتيغريد زبت صح الزحلي كمنشو كم زخل بمقلاص حرشاوي فرياتن وصيد عسان طريتن تقبلو بو حسا قباب كعقبن نابتتك أمنت كوعلن سلزخل حرصوت كيتقاملو التحساسيبهم أبتي تكال زنطفو أبالات بوغنوم زحول مخزن آلوبو أبرسو تحرشاوي فريات تقبلو نايم عقاب استواتو من سيات موياوي بقعتهم زعبيلون تمكروز دلبلون بايتا فتيرو مهلاو بمتقاس عبيت حرصوت نتعدل كتقوملو تصويعهم أب بروجكت حرشا كركبت أب العلي كلت 100 هكتار زكر زلو لمعات مانغوس صبو مرتي كحفصو كم جمرة قليتهم أبتي بروجكت حرشا كركبت لمعات مانغوس بمسفاح مهرتو نمعباي زكاير زلو صعري صبو قسقاس يمزق مهلاون أكاد سراحن سراحتنياتاتن قليتهم أكاد سراح حرشاتات سيمنا ومعراب قاش باركاتو قبرك آل أرينياس أبزها بحبريتا
ፈተነ ማንጉስ አተባባዕ ውፅኢት ስለ ዝተረኽቦ ብሰፍሕ ንምልምዑ ይስራሕ ከም ዘሎ ብምጥቃስ ኣብዚ ግዜ እዚ ኣብ ከርከበት ኣብ 200 ሄክታር ኣስታት 20,000 ተኽሊ ማንጉስ ለሚዑ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበፅሐን ፍረ ክህብ ከም ዝበቕዐን 5,000 ተወሳኺ ፈልስታት ንምትካል ድማ ምድላዋት ከም ተጻፈፈ ኣብሪሁ ኣካይዲ ስራሕ ፕሮጀክት ሕርሻ ከርከበት ኣቶ ገብረ ማርያም መሓሪ ብወገኑ ዲጋ ከርከበት ኣዋህሊልዎ ዘሎ ማይን ተዋዲዱ ዘሎ ሕርሻው ትሕተ ቅርፅን ርሒብ ናይ ልምዓት ባይታ ፈጢሩ ብምህላው ምስቲ ከባቢ ዝሰማማዕ ዓይነታት ፍረታትን ናይ ቅቢ ኣዝርእትን ብምጽናዕ ብሰፍሕ ንምልማዕ ቀዳምነት ተዋሂቦ ይስርሓሉ ከም ዘሎ ሓቢሩ ብፍላይ ማንጎስ ጽቡቕ ውፅኢት ስለ ዝተረኽቦ ኣብ 2017 ብውሱን መጠን ዝተጀመረ ስራሕ ብዕቱብ ተታሒዙ ብቐጻሊ ይሰፍሕ ምህላው ኣረዲዩ ሞያውያን ነበርትን ብጊዜኦም ዝካየድ ዘሎ ሕርሻዊ ልምዓት ብሓፈሻ ምስፋሕ ፍረታትን ናይ ቅቢ ዘራእትን ድማ ብፍላይ እቲ ከባቢ ንልምዓት ማንጉስ ጡጥን ሱፍን ምቹእ ምዃኑ ዝረጋግጽ ከም ዝኾነ ብምሕባር ፕሮጀክት ሕርሻ ከርከበት ናይ ልምዓት ተመክሮ ዝድልብሉ ዕድል ፈጢሩሎም ምህላው ገሊጾም ኣብ ኑ ዞባ ተሰለይ ኣብ መፋርቅ 2025 ብተወግሶ ኮም ሳላ ዝተሃንፃ ትካላት ቅድመ ትምህርቲ ዕድል ትምህርቲ ህፃናት ከም ዝሰፍሐ ተገሊጾም ኣብ ኑ ዞባ ተሰነይ ሱፐርቫይዘር ቅድመ ትምህርቲ ወይዘሮ ሰናይት ረዘነ ቁፅሪ ትካላት ካብ 10 ናብ 18 ክብ ብምባሉ ተሳታፍነት ናበስታት 3,000 ከም ዝዓበየ ብምጥቃስ ነበርቲ ከተማ ተሰነይ ኣብ ምህናፅ 5 ትካላት ቅድመ ትምህርቲ ንዝገበሩ ኣበርክቶ ሞጊሳ ኣብ ርሑቕ ዓድታት እውን ወላኳ ኣብ ዳሳት እንትኾነ እቲ ኣገልግሎት ይወሃብ ከም ዘሎ ብምጥቃስ ኣብ ገለ ኣብያተ ትምህርቲ ተሪፉ ዘሎ ናይ ቁፅሪ ስራሕ ስለ ዘይተዛዘመ ምምሕዳራት ከባቢ ተሳትፎም ክዕዝዙ ተላብያ ሱፐርቫይዘር ቅድመ ትምህርቲ ወይዘሮ ሰናይት ረዘና መወዳእታ መዋዕለ ህፃናት ኣካላውን ኣእምራውን ምዕባለ ህፃን ኣብ ምርግጋፅ ልዑል ተራ ከም ዘለዎም ብምግላፅ ወለድን ምምሕዳራት ከባብን ረብሓታት ናይ ዘን ትካላት ብምግንዛብ ሕብረተሰብ ብግቡእ ክጥቀመለና ተሓሳሲባ መምህራን ብወገነን ምጅማር ናይተን ትካላት ንፀንሐ ፀገም ከም ዝፈትሖ ብምሕባር ንደቂ ኣንስትዮ ናይ ስራሕ ዕድል ከም ዝፈጠረለን ገሊፀን ተምሃሮ ኣሕደርቲ ኣብያተ ትምህርቲ ስነ ኪነት ዊና ናቕፋን ሓጋዝን ምስ ቤት ፅሕፈት ሃማመትን ዞባ ናቕፋ ብምትሕባር ናብ ታሪኻዊ ቦታታት የመናይ ግንባር ናቕፋን ጅግንነት ዝተፈጸመሉ ካልእ ከባቢታትን መደብ ትረኻን ዋርሳን ዘጠቓለለ ዑደት ወዲቦም ሓላፊ ሃማመት ኣብ ንኡ ዞባ ናቕፋ ኣቶ መሐመድ ዒሳ ዘስምዑ ቃል ተምሃሮ ታሪኾም ከም ዝፈልጡ ምግባር ካብ ቀንዲ ተልእኾታት ማሕበር ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ ታሪኽ ናብ ዝተፈጸመሎም ቦታታት ብኣካል ምብጻሕ ታሪኽካ ብቐረባ ክትፈልጥ ከም ዝሕግዝ ኣብሪሁ ኣዛዚ መደበር ፖሊስ ንኡ ዞባ ናቕፋ ገዲም ተጋዳላይ ካፒተን መብራህቱ የማነ ብወገኑ ንተሳተፍቲ ብዛዕባ እቲ ከባብን ኣብኡ ዝተፈጸመ ቅያታትን ብሓፈሻ ከምኡውን ንሓፈሻዊ ኣታሕዛን ኣቃውማን ግንባር ናቕፋ ዝተገብረ ምርብራባትን ዝተኸፍለ መስዋዕትን ኣመልኪቱ ሰፊሕ መብርሂ ሂቦም ካፒተን መብራህቱ ኣስዒቡ ብከቢድ መስዋዕቲ ዝተረጋገፀትን ዝተዋሓሰትን ናጽነት ንዘላለም ተዓቂባ ንኽትነብር መንስያት ተምሃሮ ታሪኽን ክብርታትን ሕብረተሰቦም ብግቡእ ክፈልጡ ተወዲቦም ኣብ ታሪኻዊ ቦታታት ዑደት ከካይዱ ከምኡውን ንዝተሓልፈ ከቢድ መድረኻት ክግንዘቡ ተማሕፂኑ ተሳተፍቲ በጎኖም ከምዚ ዝኣመሰለ መደባት ንኩሉ ዜጋ ብሓፈሻ ንመንስያት ተምሃሮ ድማ ብፍላይ ኣገዳስነቱ ልዑል ስለ ዝኾነ ብስሩዕ ክካየድ ተላብዮም زوركم تعزب سعيبو زغرب زيناتات هاجرات وصاي كونو مكتابكم كتقصلوا دقيمه بغبر عدم زينو مسنا روير تي في ناوطلو زغركم تعزبتي سلام كتابكم ازي مسكن زينو وصاي سراوت إيران أمريكا بالعلي كابن بن ودبات هاجرو زكار من قصاصات مراقب أصنعته زلا أجدان تقتلو بغيح بحري وشمت فارسن بحر عمان زكار نقداو من قصاصات دو كم زبلو أتنكيهم سراوت إيران نزمت انقطاع زهب زلو أمريكا بمايوي أكال كابن بن ودبات إيران زكار نقداو نتفتات تقليلو دو كم زبلن كساب حجي عسرت نقداو مراقب كم زملستن أب تحبرو زلاواني لعلواي وتادراوي أزازي إيران أبزهابو مجلسي اتبا أمريكا توسيدو زلو زي حقاوي زبلسو قمتي نستبتح السمع مقراس توخسي زتحسن كبيت صعبين كم زهلونا تحساسيبو
ሰራዊት ኢራን ነቲ ጉዳይ በቀረባ ይከታተሎ ከም ዘሎን አድላይ ናይ መልሰ ግብሪ ስጉምቲ ክወስድ ከም ዝኽእልን እቲ ወታደራዊ አዛዚ ብተወሳኺ ሓቢሮም ብሪጣንያ ክሳብ መወዳእታ 2026 ብጥቕላላ 120,000 ሰብ አልቦ ነፈርቲ ናብ ዩክሬን ከም እትልኽ አፍሊጣ እዚ ገዚፍ ናይ ሰብ አልቦ ነፈርቲ ደገፍ አካል ናይቲ ብሪጣንያ ኣብዚ ዓመት እዚ ንዩክሬን ዋጋ 3 ቢልዮን ዩሮ ወታደራዊ ደገፍ ንምሃብ ዝኣተወቶ ቃል እዩ እዚ ሓድሽ ወታደራዊ ደገፍ ናይ መጥቃዕቲ ስልያን ሎጂስቲክስን ሰብ አልቦ ነፈርቲ ከም ዘጠቃልል ተሓቢሩ ሚኒስተር ምክልኻል ብሪጣንያ ዝሃቦ መግለፂ እቲ ደገፍ ወታደራዊ ዓቕሚ ዩክሬን ናብ ምምካት መጥቃዕታት ሩስያ ንምሕያል ዝዓለመ ከም ዝኾነ ኣፍሊጦም ብሪጣንያ ኣሽሓት ሚሳይላት ስርዓት ምክልኻል ኣይርን ተተኮስቲ ናብ ዩክሬን ከም እትልኽ እቲ ሚኒስተር ብተወሳኺ ገሊፆም ኣብ ወርሒ ለካቲት 2022 ኩናት ካብ ዝጅምር ንድሓር ብሪጣንያ ብድምር ልዕሊ 27 ቢልዮን ዶላር ደገፍ ንዩክሬን ከም ዝገበረ ፀብፃባት ይሕብሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስተር ምክልኻል ዩክሬን ሃገሩ ድሮ ካብ ብሪጣንያ ዝተላእከላ ሰብ አልቦ ነፈርቲ ክትርከብ ከም ዝጀመረት ኣፍሊጦም ሃገራት ኤውሮጳ ናብ ዩክሬን ዝልእኾ ዘለዋ ወታደራዊ ደገፍ ነቲ ልዕሊ 4 ዓመታት ኣቕፂሩ ዘሎ ኩናት ብሰላም ንምዕራፍ ንዝካየድ ዘሎ ፃዕሪ ዝዕንቅፍ ምዃኑ ይግለጽ መንግስቲ ኣውስትራልያ ንባጀት ምክልኻል ሃገሩ ክሳብ 2033 ናብ 300 ካብ ጃምላ ሃገራዊ እቶት ክብ ከም ዘብሉ ኣፍሊጦም ሚኒስተር ምክልኻል ኣውስትራልያ ብዝሃቦ መግለፂ እቲ ስጉምቲ መልሰ ግብሪ ናይቲ ሃገሩ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ገጢማ ዘሎ ዝዓበየን ዝተሓላለኸን ጂኦፖለቲካዊ ስጋታት ምዃኑ ሓቢሮም በዚ ድማ ኣውስትራልያ ነቲ መደብ ንምትግባር ኣብ ዝመፅእ 4 ዓመታት 10 ቢልዮን ዶላር ኣብ ዝመፅእ 10 ዓመታት ድማ ተወሳኺ 38 ቢልዮን ዶላር ንምክልኻል ክስሊዓ ዝዓበየ ክፋልቲ ባጀት ኣብ ምምዕባልን ምሽማትን ዝተራቐቐ ኣፅዋር ከም ዝውዕል መንግስቲ ኣውስትራልያ ሓቢሩ ኣሎ ይኹን እምበር እዚ ብመንግስቲ ኣውስትራልያ ወፂኡ ዘሎ መደብ ናብ ቻይና ዘቐንዐ መልእኽቲ ክህልዎ ከም ዝኽእል ወተሃደራውያን ተንተንቲ ይጠቕሱ ዲፕሎማስያዊ ዝምድና ቻይናን ኣውስትራልያን ብፍላይ ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት እናሓርፈፈ ክመፅእ ምፅንሑ ፀብፃባት ይገልጹ ኣውስትራልያ ሳማሪናት ንምሽማት ዘጠቓልል ፀጥታዊ ውዕል ኣብ 2021 ምስ ኣሜሪካን ብሪጣንያን ከም ዝኸተመት ይዝከር ቤልጅየም ካብ ብሪጣንያ ተበጊሱ ናብ እስራኤል ክላኽ ዝተሓስበ ወታደራዊ ናውትን ኣፅዋርን ኣብ ማዕርፎ ነፈርቲ ሊየዥ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዘእተወት ኣፍሊጣ እቲ ስጉምቲ ኣካል ናይቲ መንግስቲ ቤልጅየም ናብ ሰራዊት እስራኤል ዝላኣኽ ኣፅዋርን ወታደራዊ ንዋትን ዘመላልሳ መራኽብን ነፈርትን ናብ ክልል ኣየርን ወደባት ሃገሩን ከይኣትዋ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ዘውፅኦ ሕጊ እዩ በቲ ዝተኻየደ ስርሒት ወታደራዊ ናውትን ኣፅዋርን ዝሓዘ 33 ሰናዱቕ ከም እተተሓዘ ተገሊጾም እቲ ጽዕነት ኣፅዋር ካብ ብሪጣንያ ተበጊሱ ብመኪና ናብ ቤልጅየም ድሕሪ ምእታው ብናይ ጽዕነት ነፋሪት ናብ እስራኤል ክለኣኽ መደብ ነይሩ ነቲ ጉዳይ ብዝምልከት ገበናዊ መርመራ ተጀሚሩ ከም ዘሎ ሰብ ስልጣን ቤልጅየም ሓቢሮም ኣለዉ መንግስቲ ቤልጅየም ኣብ ወርሒ መስከረም 2025 ናብ ልዕሊ መንግስቲ እስራኤል እገዳ ከም ዘጽደቐን ንሃገረ ፍልስጤን ወግዓዊ ኣፍልጦ ክህብ ከም ዝወሰነን ዝዝከር እዩ ኣቕዲመን ስጳኛ ኢጣልያ ኔዘርላንድስን ስሎቬንያን ከምኡ ድማ ጃፓን ዝርከበን ሃገራት ናብ እስራኤል ኣፅዋር ከይልእኻን ካብቲ ሃገር ወታደራዊ ንዋት ከይሽምታን ዝኽልክል ውሳነታት ከም ዘሕለፋ ፀብፃባት ይሕብሩ ጀርመንን ዩክሬንን ኣብ ወታደራውን ፀጥታውን ምትሕግጋዝ ዘተኮረ ስምዕ ብ14 መያዝያ ተፈራሪመን እቲ ውዕል ምፍራይ ፀረ ሚሳይልን ድሮናትን ከም ዘጠቓልል ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜሌንስኪን ቻንስለር ጀርመን ፍሬደሪክ ሜርዝን ኣብ ከተማ በርሊን ኣብ ዘካየድዎ ርክብ እዮም ገሊፆም እቲ ወታደራዊ ውዕል ዩክሬን ኣቐዲማ ምስ ሃገራት ኤውሮጳ ካብ ዝኸተመቶ ተመሳሳሊ ውዕላት እቲ ዝዓበየ ምዃኑ እዩ ዝሕበር ዘሎ ብዘይካዚ ጀርመን ኣብ ዳግመ ህንፀት ብኩናት ዝዓነወት ትሕተ ቅርፂ ዩክሬን ከም እትተሓጋገዝ ኣፍሊጣ ጀርመን ንኣሜሪካ ተኸቲላ ንዩክሬን ዝዓበየ ወታደራዊ ደገፍ ዝገበረት ምዃና ዝጠቐሱ ፀብፃባት ካብ 2022 ንድሓር 65 ቢልዮን ዶላር ዝግመት ሓገዝ ከም ዝለኣኸት የረዱ መንግስቲ ጀርመን ንዓመት 2026 ዝኸውን ካብ ዝሰልዑ ልዕሊ 500 ቢልዮን ዩሮ እቲ ኣስታት 12 ቢልዮን ዶላር ናብ ዩክሬን ከም ዘቕንዖ ምግላፁ ዝዝከር እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኖርዌይን ዩክሬንን
ኣብ መዳይ ጸጥታን ምክልኻልን ዘካይዶ ምትሕብባር ንምሕያል ዝዓለመ ሓበራዊ ስምዕ ተፈራሪመን بمسارة السمع نروي أب يوكرين زكاير مفراي سبال بو نفرتي فاينانسياوي دقف كم تقبر قال كتاعتو كلا يوكرين بوغنا أو كينات زدريتونا يسرعيتو مكرون تكنولوجياوي رديسن مس نروي كتكافل تسمامي علا بزي كازي نروي أبزع عمزيت $9 بليون زقمت وتهدراو دقفنا بيوكرين كم تلغ كساب كل تشحن سلاسان دما ناب أستات $28 بليون كب كم تبلو قالات يالام أمريكا ببحر كاريبيان تكايدون زلا زي حقاو مسقار عصفارس ممتاز على وتهدراو سرعيت كم تصفوح أفريطام نتمدب نمتكبار هاقرو توسختي مراخبن سراوتن نابتي كبابي كم تلغ بيت صحفة مكلخال أمريكا مالت بينتاغون حبيرو اللهم اتي سرعيدنا أمريكا ترايزي كونا نتسأت هاقرات لاتين أمريكا كي ترفه زربح مخانو زيقلس بريزيدنت دونالد ترامب اتن هاقرات ابتي سرعيد كتحبابرات اويعوم يغن بركت زبلا حقرات زوبا يتسرعيد نقداون تصدتاون مريات بالوتا يتصلو كمزلو بمتقاس كقاومو صنحنا لوا أمريكا كاب ورح مسكرم كلتشن 25 اب بحر كاريبيان مبرقاوي سلماوي وقيانوسن بتكايدو زلا وتهدراو سرعيت 175 جبنياتات مسغار عصفارس كم زقتلت كتحبر كلا ابت جبنات كم زنطفاز جلصتن 10 تاجالابو كم زعنوتون جليصا روسيا ناب زباد ريبابليك تشاينا نتقبرو متن سدد ندادي كم تبلو حبيرا زوز تحبرو اب تشاينا نكلتا معلتات مبصح سفصم منستر غدات وصاي روسيا سيرجي لافروف بعصوت 4 ميازيا مس بريزيدنت شي جين بينغ اب كتما بيجين اب زكايرو زربيوم اتيز وسخ متن بريزيدنت روسيا فلاديمير بوتين ام فارغ نايزي عمت اب تشاينا ككايرو وطيون اب زلو عدت كجلس كم زخل منستر لافروف اميتوم أستات 23 ميتاوي تكاب تقلال نايتي تشاينا تشمتو نداري كاب روسيا مخاني زتكس بزي كازي روسيا تشاينا كاب زكايرو تقلال نقداو ملوات اتي أستات 4 ميتاوي تقاب تسلات نداري كم زمركو تصبصابات يردوم روسيا نابك اندي مشارق تازغونا تشاينا هندن اتقبرو سدد ندادن بارياو غازن بفلاي أبزوبا ماكراي مبراد غري زتخستت صدتاون وتهدراون قلولاو كم زوسخة يحبر زينا نمزام كندنا توتاتو كدغمو لكم لعلواي لو خير تام زتفلاليا منسترات مستفلالي منسترات قبسي ام دفع شركنتاو متحغاز تزراريبو اب الوبو تركينو زركب زحول مخزن اب معقاب حرشاو فريات العلا سواصو يقبر علوم تمهارو بيت تمرت سنكينت وينا نقفا حقاتن اب تاريخو جنبار نقفا عدتا كايدوم اب زيناتات وصاي سراوت ايران بغيح بحري وشمت فارسن بحر عمان نزكن نقداوي منقسقاسات دو كنزو بلا تنقيقوم بريطانيا كسب موداتا كلتشن 26 بتغلال 120 شح سب ألبو نفرتينا بيوكرين كمتلو خافريطا منغستي أستراليا نباجت مكلخال هاجرو نابسل السميتايت كاب جامل هاجراو أوتوت كب كم زبلو أفريطو زغبركم تعزبتن لهم غطر استدالو زيناو مسنارو أبزي في تصوم سلام كتالكم عزي مسكن علتاو زينا سبورتسي بوكا ربي بوغنيكم سلام